السلام علیکم، رفیق بلوچ ولا تہاݙی خدمت اچ ہک دفعہ۔ میں اپݨے یوٹیوب چینل تے تہاکوں ویلکم آہداں، رفیق بلوچ آفیشل تے۔ جیڑھے نویں آئے ہوئے بھرا ہیوے، چینل کوں چا کرو سبسکرائب، بیل دی گھنٹی کوں چا ݙیو دبا، تاکہ میرے آوݨ والے ویڈیوز تہاکوں ملدے رہ ونڄن۔ تے میں انج ٹائم سعودی عرب دے وچ موجود ہاں۔ میرے ولاگ یا ویڈیوز تساں ݙیہدے رہ ویندے ہو، یوٹیوب چینل تے وی، فیس بک تے وی، تے بعض اوقات ٹک ٹاک تے وی ݙیکھ گھندے رہ ویندے ہو۔ میرے اپݨے جذبات ہن جنہیں دا میں آ کے خیال، رائے ایہو کریندا، اظہار کریندا۔ انہیں کوں 100 فیصد تساں سچ نہ سمجھائے۔ تے چونکہ میکوں تساں کجھ ایں طریقے نال وی دلچسپی ݙے کے ݙیہدے ہو، میں جیاݨی ہاں۔ جیاݨی دی وجہ تساں آہدے ہو کوئی او اے انج ہی ڳالھ کڈھ کے آوسی جیڑھا کہیں ٻئے دی شاید سمجھ اچ نہ ہووے۔ لیکن میں کوشش کریندا، میں تہاکوں نہ کوڑی ڳالھ سݨویندا، نہ کوئی کوڑ مریندا۔ میکوں جتنا سمجھ ہے، سچ ہووے، اتنی ڳالھ میں تہاݙے نال شیئر کراں، تاکہ تساں جو سݨو، کل کوں تساں سوچو سمجھو، او ڳالھ اونویں سچ ہووے۔ تے سب توں پہلی ڳالھ اے ہے، میں تہاکوں ہک چھوٹا جیہا مثال ݙے کے ولا اوندے بعد سمجھاوݨ دی کوشش کریساں کہ آیا کیا، میں تہاکوں آکھݨ کیا چاہندا اصل دے وچ۔ ݙیکھو، میں ہک پوسٹ پڑھی ہے، پوسٹ۔ تے کوڑ وی تھی سڳدے، لیکن سچ وی تھی سڳدے۔ اگر سچ ہے تے پچھے ایویں ہے، پچھے دنیا دی ترقی چا ݙیکھو، اگر کوڑ ہے تے پچھے ول، کوڑ تے ویسے وی دنیا تے ٻہوں چلدا پئے، ہک کوڑ تساں میݙے مونہوں وی سݨ گھنو۔ میں ہک پوسٹ پڑھی ہے، ہک ملک دے وچ، اللہ اعلم ناروے یا ہئی کوئی یورپی ملک، تے اوندے وچ ہک واقعہ تھئے، او اے واقعہ ہئی کہ ہک زنانی، ایویں چا سمجھو گاݙی ہئی، زنانی چا سمجھو، زنانی ایویں گاݙی دے وچ موئی پئی ہئی، کہیں بر دے وچ گاݙی کھڑا کے، او کافی ڈھیر ݙیہاڑاں تھی ڳئے ہن۔ تے او گاݙی دے وچ بو جو اٹھی ہے، علاقے والے کوں پتہ لڳے یار گاݙی دے وچ کوئی نہ کوئی بدبو آندی پئی ہے، کشے نہ کشے ہے۔ انہاں پولیس کوں مطلع کیتے، پولیس آئے تے انہاں ݙٹھے، کافی پراݨا واقعہ ہے، یعنی کہ 15 توں 20 ݙیہاڑاں گزرے پئے ہن۔ تے انہیں کوں جیڑھا اتھاں قتل تھئی پئی ہے عورت، اوندے قاتل تک پڄݨ کیتے وݙا ٹائم لڳدے، یعنی کہ وݙا ہک ایہو لڳے ہا، کیونکہ کافی ݙیہاڑاں تھئے پئے ہن واقعے کوں۔ پچھے چونکہ انویسٹیگیشن دے طریقے مختلف ہن ہر دنیا دے اتے، ہر ممالک دے۔ ہݨ اے تے نہیں سارے ملک پاکستان والی طرح انویسٹیگیشن کریندن، تے یا کہیں ٻنہیں ممالک، ہر ملک دے کیتے کولو ٹیکنالوجی وی مختلف ہے، ہر ملک دی قابلیت وی مختلف ہے پولیس دی۔ بغیر ٹیکنالوجی دی وی دنیا دے اتے ممالک ہن پولیس دے جیڑھے کم کریندن اپݨے تجربے نال، اپݨے طریقے نال، او وی بالکل ٻہوں چنڳا رزلٹ ݙیندن۔ پولیس دا کم ہوندے رزلٹ ݙیوݨا ہوندے کورٹ کوں، عدالت کوں۔ اے نہیں پولیس عوام کوں ٻہوں گھٹ جواب دہ ہے۔ عوام کوں کیا جواب دہ ہوسی؟ پولیس تے ݙیوݨے عدالت کوں جواب، کہیں مجرم ملزم کوں پکڑیسی، عدالت پیش کریسی۔ اے ݙیسن اپݨے سارے ثبوت ونڄ کے عدالت کوں کہ سر اساں اے جو بندہ گرفتار کیتے، ایں کیس اچ کیتے سے، اے اے چیزاں برآمد تھئن ایندے کولوں۔ تے اساں تاں ملزم کر کے ݙتے، ہݨ عدالت دی مرضی ہے مجرم قرار ݙیوے عدالت یا باعزت بری کرے، او کم ہوندے عدالت دا۔ تے انہیں جو وی تحقیقات شروع کیتے ایں مچھر دے، ایں دے وچوں، گاݙی دے وچوں، اتھاں انہیں باریکی نال چھان بین کریندے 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 انہیں کوں اوں گاݙی دے وچ ہک مچھر وی ملے مویا ہویا۔ او مچھر جو مویا پیا ہئی، انہیں پچھے اوں مچھر کوں چاتے، چا کے مچھر دی جا کیتی نے ڈی این اے۔ جیڑھے ویلے ڈی این اے کیتے نے، مچھر جیڑھا آخری دفعہ جیڑھی اے پئی ہئی گاݙی دے وچ، ایندے علاوہ جیڑھا ݙوجھے بندے دے اتے حملہ آور تھیا پیا، او جیڑھے بندے کوں پکڑے نے ٻئے کوں، اوندے نال ڈی این اے جوں ہی میچ تھئے تے او قصوروار بندہ واقعی ہئی۔ جیڑھلے اونکوں پچھے ریمانڈ اوندا گھدے نے، اونکوں کوئی اپݨے طریقے نال اوندا انویسٹیگیشن جو کیتے نے، او بندہ قصوروار ثابت ہے۔ پولیس، میں تہاکوں پہلے آکھیے، اگر چاہے تے کہیں مچھر دے وچوں وی ثبوت کڈھ سڳدے۔ پولیس اتنی ایکٹیو اور قابل کار چیز ہے دنیا دے اتے۔ پاکستان دی پولیس دے متعلق میں کشے نہیں آہدا، اے نہیں جو پاکستان دی پولیس 100 فیصد غلط ہے، اے نہیں جو 100 فیصد ٹھیک ہے۔ اچھا، میں ڳالھ انینا پیا ہمی ہولیں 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 ہولیں، تے میݙا کیونکہ کنٹینٹ لادی گینگ آلے پاسے، میݙی ڳالھ آوݨی ہی نہیں ہے۔ میں بالکل نکڑا ہوندا ہمی، بالکل میں اوں ٹائم مدرسے پڑھدا ہمی، مسیت دے وچ، میکوں یاد وی ہولیں ہولیں آندے جو اے لادی گینگ وجود وچ آیا ہے۔ اڄ تساں ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، میݙی ݙاڑھی چٹی ہے، ݙیہدے پیو، میݙا سر وی پورا چٹا ہے، میں ایندے اتے کالوݨ ملی پیا۔ میݙی ݙاڑھی چٹی ہے، اڄ ݙینہہ تک لادی گینگ ختم نہیں تھیا۔ آئے روز اساں خبریں دے وچ سݨدے پئے، ݙو بندے، ترے بندے مر ڳئن تے حوالہ ݙے چھوڑیندن لادی گینگ دے کارکن ہن۔ کیا میکوں تساں، ہک چھوٹا جیہاں سوال ہے میݙا تہاݙے کنے، تساں میکوں اے ݙساؤ، جیاݨی سارے دے سارے لادی ہن؟ لادی تے کجھ ݙیہاڑاں پہلے تہاکوں میں ویڈیو اچ ݙکھلائے، ہکو بندہ ہئی جیڑھا مویا پئے، قبر اچ ڳیا پئے، اللہ بخش لادی۔ او لادی تے ہکو ہئی۔ او تاں ہن وی کائنا۔ اے جیڑھے ٻئے مردے پئن سارے دے سارے، کیا اے لادی ہن؟ کیا اے کرمنل ہن؟ ایویں نہ سوچو تساں، جے کوئی سوچیندے ہی پئے ہو تاں ایویں، اے بالکل کرمنل نہیں ہرگز۔ ہاں، ویسے اگر جیاݨے دے اتے کہیں قسم دا کریک ڈاؤن تھیندا پئے، ول پچھے اداریں دی مرضی، ول پچھے ملک دی مرضی، ول قانون دی مرضی، جیویں کرن کرن۔ تے اتنا زیادہ وݙا وݙا میں وی ایہو کائنمی انسانی حقوق دا کارکن کہ میں آکھاں کیوں مریندے پیو، کیوں مریندے پیو، کیوں مریندے پیو، لیکن جیڑھی چیز میݙے سامݨے غلط تھیندی پئی ہے، میݙا حق ہے میں اونکوں غلط آکھاں۔ ڈنکے دے چوٹ تے میں اونکوں غلط آکھاں۔ اے تہاݙی ساݙی خاموشی ہک ݙیہاڑ تہاکوں ساکوں اتھاؤں آن پکڑیسی۔ ایویں سمجھ، اتھاؤں آن پکڑیسی، پچھے کیا کریسوں تساں اساں؟ تہاݙے گھر دے وچ کوئی بھرا تہاݙا ماریا ونڄے یا تہاݙا سوتر ماریا ونڄے، حوالہ ݙے چھوڑن، اے لادی ہے، پچھے کیا تھیسی؟ کیا تھیسی پچھے؟ تے ایں جیویں چلدی پئی ہے، تے آوݨا ہی ہے۔ دیر ہے، اندھیر نہیں، آوݨے خان، تساں بھالا کرو۔ ضلع ڈیرہ غازی خان پورا ایندی گرفت وچ آوݨے۔ میݙے منہ وچ خاک، میں ایویں آہدا پیاں، اللہ کرے نہ ہووے، کوڑ ہووے۔ کیوں؟ کیونکہ ہکے واحد فرد کنے اٹھی کے پورا قوم جیاݨی the damage تھیا پئے۔ اڄ جتھاں کوئی جیاݨی دا بندہ مردے، اونکوں حوالہ ݙیندن، لادی گینگ دا، ڈی جی خان کیا روجھاݨ کنے رکھ تونسے تک کتھائیں کوئی جیاݨی مرے، اے لادی گینگ دا کارکن۔ اوکے، میں تسلیم کرینداں لادی گینگ دا، لیکن کل کوں اگر کہیں ٻئے قوم دے، تاں تھین ٻنہیں قوم، ٻنہیں اقوام دے وی جوان موئن، انہیں دا ہی حوالہ ایہو آندا رہ ڳیا کہ اے لادی گینگ دا کارکن، لادی گینگ دا ممبر آ۔ اللہ عالم، ہݨ اساکوں کوئی نہیں اتنا گہرا پتہ۔ قانونی ادارے اگر ٹھیک طریقے نال انویسٹیگیشن کرن، اگر ٹھیک طریقے نال اپݨا ایہو کارکردگی ݙکھاون، ہک مچھر دے وچوں وی ثبوت نکل سڳدے۔ ایویں سمجھ اچ۔ تے باقی مرݨا سارے، تساں وی مرݨے، میں وی مرݨے، جیڑھے پولیس والے ہن انہیں وی مرݨے، جیڑھے جج ٻیٹھے ہن انہیں وی مرݨے، جیڑھے بیوروکریٹ ہن انہیں وی مرݨے، چھوٹے کہیں آکھ وݙے مرݨے۔ تے جیڑھے مرݨے پچھے جینجھے روح تے اونجھے فرشتے۔ کہ نہ رووݨ کار ہے، نہ پٹکار کرݨ کار ہے، نہ دھاڑ دھاڑ کرݨ کار ہے۔ سب توں اہم ڳالھ، جیڑھے رات ݙو جو نوجوان موئن، او لادی نہ ہن۔ اے ڳالھ میݙی اپݨی ذہن نشین کر گھنو، او لادی نہ ہن۔ باقی گناہ گار ہن یا بے گناہ ہن، میں انہیں دے ایندے اتے بالکل نہیں فیصلہ ݙے سڳدا، کیونکہ میں ست شاہی پریں وداں، میں کیا پتہ کیا کریندے پئے ہن۔ لیکن لادی جیڑھے ہن، او ݙو ترے ہن جیڑھے کہ ودن، جیب وچ پاتی ودن گدڑ سنگھی، او مرݨا نہیں انہیں حالی حال، او ودن تھئے، او نہ مرسن۔ جیڑھے لادی مرسن تہاکوں میں ݙسیساں تاں اے بندے لادی ہن، مر ڳئن جیڑھے۔ تے جیڑھے اڄ کل تساں خبراں سݨدے پئے ہو، اے لادی نہیں ہن، جیاݨی۔ صرف انہاں دا قصور ہے، اوں علاقے اچ رہائش پذیر ہن۔ اللہ عالم کرائم کریندے پئن، نہیں کریندے پئے۔ اے ہݨ جیڑھے مردے پئن، اپݨے سارے دے سارے ثبوت یا شواہد وی اپݨے نال چا کے ویندے پئن۔ سو جیڑھا بے گناہ ہے، اللہ تعالیٰ اوندی مغفرت کرے، جیڑھا گناہ گار ہے، اپݨے انجام تک پڄدا پئے۔ سو جیڑھا گناہ گار ہے، او جتنا جلدی ڄلے ٹھیک ہے، اتنا معاشرے کیتے۔ تے ٻیا ہݨ تہاکوں میں کشے نہیں آکھ سڳدا۔ اصل دے وچ ساݙے حالات تبدیل کر سڳدے قلم، او ساݙے کنے ہے کائنا۔ ساݙے کنے بندوق، بندوق صرف اگر متحدہ طور تے انقلاب دی کوشش کیتا ونڄے، اتھاں کارآمد ہے، ورنہ میں آہداں فرد واحد یا کہیں معمولی جتھے یا جھنڈ کیتے کارآمد نہیں بندوق۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔